Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. İnat Şerif Hizbut Karışık Kalamı Mevlana Mustaq Ahmad Khan Sahib Hizbut Ayamul Manzois Timan Naat Şerif Mashia Ahmad Şerif Timan Dunya Nakavos Khan Tandosh Moy Kitab मुख्तसर जैसे में 5 मिनट की पाँच मिनट मैं रखूँ पहले आज करो कोशिश कीजिए जज़ाकल्लाह कसम
سنزت ساما چھو اسم پاک یہ چاکری چائی ویکار میونی میں سنزت ساما چھو اسم پاک یہ چاکری چائی ویکار میونی سمیون قبلائی سمیون کعبائی سی جانو تن من نثار میونی میں آسمان زا امید ماکا میں ناز ماکا گمان ماکا میں عاش ماکا امید ماکا میں ناز ماکا گمان ماکا میں بس نظر چھین بکھا کی راہ یہاں میں دارو مدار زوری میں بس نظر چھین بکھا کی راہ یہاں میں دارو مدار زوری سمیون قبلائی سمیون کعبائی سی جانو تن من نثار میونی گدائی در چون یہ خست مشیطہ اصیل و الفت مگر چو گنگا گدائی در چون یہ خست مشیطہ اصیل و الفت مگر چو گنگا بچشی میں گریا چو سیل صد چاک ویپیوس میا کی لٹی گدا چو سونی بچشی میں گریا چو سیل صد چاک ویپیوس میا کی لٹی گدا چو سونی سمیون قبلائی سمیون کعبائی سی جانو تن من نثار میونی میں چوئی حضرت چھین قسم میں چوری امار چم حزب شمار چوری سمیون قبلائی سمیون کعبائی سی جانو تن من
रहमतुल्लाहि व बरकातुहू। वो सरवरे किश्वरे रिसालत जो अर्श पर जलवागर हुए हैं, नए निराले तरब के सामा अरब के मेहमान के लिए हैं। वो सरवरे किश्वरे
کچھ چو